صبح بخیر ناظرین السلام علیکم پروگرام گڈ مارننگ جے این کے کس أزکس نشستس مز تہند استقبال خیر مقدم رچ رچ رحمچ وومید تو بارگاہ رب العالمینس مز یس سود و زیان نش پاک یہوئے دعا کہ سون ہر معاملہ ثن فائدہ تو نفع ووت آمین یا رب العالمین ناظرین آز پنچہم ماہ رمضان جمعۃ الوداع مبارک دہ شکر ثنا تو ساری آفرین تس ذات پاکس کن یس لا محدود یس لا نہایت یم دویو حرفو یہ وسیع کائنات وجودس ان تو یت کائناتس پتہ اخ مشتہ خاک مرکز بنون تو ات مشتہ خاکس پتہ زو دتنس حس دتنس فہم دتنس ادراک دتنس عقل دتنس زبان دتنس تو سارنی کھت سرس پتہ ایمان تو عرفان دتنس تحت ایمانس تو عرفان کس سفرس خطر کی خاص دہ دتنس کی خاص عیام دتنس یعنی ماہ رمضان دتنس تو اگر امن ماہ رمضان کن دوران تہ آلائش روز یا کھانا کوتاہی روز پتہ آخری عشر دتنس یت مز مغفرت سامان تھون میسر قیام تھون میسر تو امنی رچن اندر اکس رچ مز کورن پن کلام نازل اس تا روز قیامت اس خاطر رہنمائی روز کر اس خیر خی سان تو وومید سان آز یہ پروگرام تہندس خدمت مز بنیاز بٹ تم ست مون خیر خا بوئے ماجوز الخیر نندا السلام علیکم نیاز بھائی خیریت سے ٹھیک چھو تو الحمد للہ اللہ تعالیٰ کا احسان ہے ناظرین آپ سب کو بھی میرا پیار خلوص اور محبت عمر آداب دوردرشن کے سری نگر اسٹوڈیو سے ہم لے کر آئے ہیں آپ کا من پسند پروگرام جس کا نام ہے گڈ مارننگ جے این کے جیسے نیاز بھائی بات کر رہے تھے کہ بابر کا دوش ہماری یہی کہ ڈھیر ساری دعائیں اور اللہ تعالیٰ کرے کہ آج کا دن بھی جمعہ کا دن بھی آپ کے لیے نوید مسرت لے کر آئے اور آپ اپنی دعاؤں میں ہمیں ضرور یاد رکھیں بالکل یہ برکت کوئی دعا فضیلتی کی ہم دعا تو یہ گزارش کران کہ تھی اسم خان کہان من مسجدن مز اس قدر کرو ضرور دعا چونکہ اس لفظ استعمال یت مز کران جمعۃ الوداع یعنی ماہ رمضان ہتن ون پنس آخری عشرس مز تو آخری عیامن مز ات ماجد اخ حسین امتزاج دون چیزن ہند خوشی ہند تو غمک تہ یت مگر خوشی تہ مسعود تو مگر غم تہ محبوب غم کمیک غم یمہ چیزک کہ ماہ رمضان درو اس نش تو غم یمہ چیزک تہ کہ خبر اس ہوکا یہ رز کر پنو عملو ست کن نہ مگر خوشی وومید کی اس وعدہ آمت کہ اس خاطر کھل بابر ریانک درواز انشاء اللہ الرحمٰن اس یہ غم تو خوشی ہند اس یہ ملا جلا احساس نا یہ پنس پانس مزا غیر معمولی اخت بالکل تو خاص بیاہ کت اس یت بہت تہ بروہ کن عرض کر سو گئی کہ اس معلوم کہ ان والن کہن دہن من عید تو پتہ آسان صدقہ فطر ادا کر عید ہند اس نماز سہ تمیک حد آخری کہ تو تام گھس دین مگر گزارش یہ ناظرین کہ مے باسان بہتر گو کہ اس پزی اس گڑے تاکہ چونکہ یہ امیک اصل غرض کہ سودا سلف ان اس مستحق آس یا خریداری کر اس مستحق آس اگر تمس گڈنکن دہن مز یمن دہن مز اسی فطر ادا کرو اس ادا ویسے تہ کرن عید نماز تام ممکن کہ سہ تہ پن عید تمہ بہتر طریقہ اور نیاز بھائی یہ ماننے ان کہ جو روزہ ہے یہ زمین اور آسمان کے درمیان رہ جاتے ہیں اس کالس نے عید الفطر یہ صدقہ فطر ادا کرنا اور ساتھ ساتھ میں یہ بھی ہے کہ ہمارے جو معاشرے میں ہیں کچھ مفلس بھی ہوتے ہیں غریب بھی ہوتے ہیں حاجت مند بھی ہوتے ہیں وہ بھی ہمارے ساتھ عید کے اس موقع پر برابر شریک ہو جاتے ہیں اگر اسے وقت اس پر ادا کرو اچھا بیاکھ اکھ چیز اس بہ تہندس خدمت مز عرض کر ناظرین سو گئی کہ اکھ گو اس مستحق آسان کہ سہ پتہ فی سبیل اللہ اس نش منگنے تو اس معلوم آسان کہ یہ ہسا مستحق اس تمس فطر دیوان زکات دیوان یا وغیرہ مگر بیاکھ اکھ طبقہ اس پن اس احباب اقربا یمن مالی سختی صحیح تم فطرس لائق آسان کی تم زکاتس لائق آسان کی مگر مالی سخت کی وجہ سب کیا گسان یل اس پانس خطر عید یا شاپنگ کران تہند دل کریشان اس کیا پز کر تر خطر اس غیر محسوس طریقہ مدد کرن اسلافو ہچنمت سن زٹ بزرگ ات کن اس کران کہ اس گرس مز سن اصل میوٹ آسان رنت پائے آسان کس ہمسائے اس کمزور تم تمس سن پیوت سوزان تو غیر محسوس طریقہ مدد کر ہو یہ غیر محسوس طریقہ مدد پنس سماجس مز کن اپنت مثال پہ مے پائے کہ مون کھانا بوئے امس مالی سختی یہ ہن پن بچن پلو انت تک بہ ان پن بچن پلو تم تن پلو توف کس صورتس مز یا یہ باسم کہ ام سندس گرس مز کن آئہ کن چیز سختی مثال کے طور پر گرس مز گر اس گراوٹ ات مزہ چیزن ضرورت یا پن پانس سہ وتھ ہکان کی پتم دو عیدو پہ تریو عیدو پہ بس اکوئی قمیض یزار لگت ہو یہ کرس خطر تو پانس خطر انو کن رنگ کنی
کپر قمیض یزارا یا تیوت پلوا یس تمس لگنہ دیت یس غیر موسوس طریقہ مدد کرن پنس دوستس پنس احبابس پنس رشتہ دارس اہ تہ تمے درج یم درج خود کن یوان اور بیش جس ماہ رمضان جس آفاقیت چس چی یہ کہ آپس میں وہ جذب ایثار محبت ہمدردی بھائی چارہ اور مساوت کا درس دیتے ہیں اور اگر ہم چونکہ جیسے ماہ رمضان الوداع ہو رہا ہے اور آج ہمیں یہ ہے کہ ہم اپنے اعمال اور کردار کا محاسبہ بھی کریں اور اس میں ہمیں یہ بھی ذمہ داری دیکھنی ہے کہ ہمارے سماج میں کچھ ایسے لوگ تو نہیں ہیں جن کو ضرورت ہے کیونکہ ماہ رمضان چونکہ جیسے ہم اللہ کا ہمیں وہ قرب حاصل ہوتا ہے میرے خیال سے ہمیں ضرورت ہے کہ آپس میں بھی وہ قرب کو بڑھاوا دیں پانی محبت کرو تو پتہ اللہ تعالیٰ سن محبت تو تک قربت زیادہ نزدیکی ملان یہ اسوا یہ کت یہ کوشش ناقص اندازس من تہ برہ کن تن کوشش کران امیش اعلیٰ مثال امیک اعلیٰ کردار تک ممبا رسول اللہ صلی اللہ علیہ وسلم شاہ لولاک صاحب خلق عظیم یم مرکز وجود یم حاصل شعور تہندس محبت تو مودتس مس پتہ ہر دہ صبح معمول آسان کہ اس کرو توفتن ناتیہ کلام پیش آز تہ کرو ناظرین پیش یہ ناتیہ کلام بحضور سرور کائنات شاہ محتشم شمس الدہا بدر الدجا نور الہدا یعنی محمد مصطفیٰ تہ تہ بوزو اس تہ بوزو لب و فض تو وچان روزو پروگرام گڈ مارننگ جے این کے
ناظرین ایک مرتبہ پھر آپ کا استقبال ہے آپ کے اپنے من پسند پروگرام جس کا نام ہے گڈ مارننگ جے این کے۔ ناظرین ہر صبح ہم ایک مہمان کو مدعو کرتے ہیں اور اس سے مختلف موضوعات پر بات کرتے ہیں۔ آج چونکہ جمعۃ المبارک بابر کا دن ہے آج سوالے سے بات کریں گے اور ماہ رمضان کا بھی مہینہ ہے اور اس کے ساتھ ساتھ نیاز بھائی یہ جو بھی جن ایام سے ہم گزر رہے ہیں شب قدر بھی ہے آنے والے عرفے کا دن ہے آگے عید بھی ہے تو ہم تو اپنے جو ہمارے ناظرین ہمیں دیکھ رہے ہیں ہماری آپ سے یہی گزارش ہے کہ اگر ماہ رمضان میں کہیں پہ کوئی کوتاہی آئی ہے کمزوری آئی ہے کمی آئی ہے تو اللہ کے سامنے یہ صحیح موقع ہے کیونکہ آج جو طاق راتے ہیں شب بیداری کرتے ہیں قیام اللیل کرتے ہیں آپ ہمیں بھی اپنی دعاؤں میں ضرور یاد رکھے کیونکہ ماہ رمضان کا پوری امت کو پورا سال بھر انتظار رہتا ہے کہ کار بے شک جو آپ نے قیام اللیل کی بات کی نا اسی راتس مز تو کن زون اسیت پتو پنن پان سربش سجود تراون بارگاہ رب العالمین مز اچھی زبردست گارنٹی آسان کہ اللہ تعالی چھ پت بوزان کیا کہ اللہ تعالی چھ پان اعلان کرن کہ یتھی تی قیام چھو کرن یتھی تی رات سن تمن چہن مز پت عبادت چھو کرن تہ اللہ تعالی اس ناد چھو دمن تمن نادن چھ ضرور کامیابی تہ کامرانی ہن اعلان۔ اور نیاز بھائی میں بتاؤں کہ جب ہم نماز کے لیے جاتے ہر نماز سے پہلے ایک اذان ہوتی ہے تو پھر ہم اللہ کے گھر کی اور جاتے ہیں لیکن جب ہم یہ رات کا ایک سلسلہ ہوتا ہے نا اس کے لیے کوئی اذان نہیں ہمیں ہی جانا پڑتا ہے مطلب اللہ تعالیٰ بلاتا ہے کہ میرے پاس کوئی آ جاؤ عبادت کے لیے تو تچو خود سے پانے کرنے اعلان اس کے لیے تو اذان کم۔ اس پہ مزید ہم بات کریں گے تفصیلاً ایک خاص عالم دین کو ہم نے مدعو کرا ہے لیکن ابھی رکتے ایک تجارتی وقفے کے لیے وقفے کے اس پار آج کے مہمان کے ساتھ ملاقات دیکھتے رہے گڈ مارننگ جائیں گے السلام علیکم میں ڈاکٹر الطاف رمضان پارس ہیلتھ کیئر سے بول رہا ہوں میں یہاں ڈائریکٹر نیورو سائنسز کے حیثیت میں کام کر رہا ہوں کئی پیشنٹس ہیں جو سر درد لے کے آتے ہیں جن کو بہت زیادہ شدید سر درد ہوتا ہے یا ان کو کبھی لارن جس کو ہم کہتے ہیں سیجرز ان کا اٹیک ہوتا ہے یا ان کو کبھی جیسے مرگی کا دورہ کہتے ہیں لارنی ہے وہ یا کہیں پہ ایک سائڈ ان کا کمزور ہو جائے ویکنس ہو جائے تو یہ جو سمٹمس ہیں ان کو لائٹلی نہیں لینا چاہیے ان سمٹمس کو ہمیشہ انویسٹیگیٹ کرنا چاہیے کیونکہ کچھ برین میں پرابلمس ہوتی ہیں جو کہ سرجیکل ہوتی ہیں اور وہ سرجری سے بالکل ٹھیک ہو سکتی ہیں جن کو ڈیلے کرنے سے پرابلم بڑھ سکتی ہے تو اس میں ڈاکٹر کو ملنا چاہیے اگر ایسے سمٹمس ہوں کسی کے اور وہ انویسٹیگیٹ کریں گے دیکھیں گے سی ٹی اسکین ایم آر آئی کر کے کہ اندر کوئی پرابلم تو نہیں ہے جس کو اس سرجیکل انٹروینشن کی ضرورت ہے۔ اور کچھ پیشنٹ ہوتے ہیں جن کو بہت سیویئر ہیڈ ایک ہوتا ہے اور وہ بے ہوش ہو جاتے ہیں اور اس کے بعد ان کو ہوش بھی آ سکتا ہے کہ پانچ دس منٹ میں ہوش آ جائے یا کچھ سیکنڈس میں ہوش آ جائے ایسے سمٹمس کو بھی اوائڈ نہیں کرنا چاہیے اس کو سیریسلی لے کے ڈاکٹر کو دکھانا چاہیے۔ یوزولی ایسے پیشنٹ ہسپتال پہنچ ہی جاتے ہیں لیکن جب وہ ٹھیک ہو جاتے ہیں تھوڑا سا انہیں لگتا ہے ہمیں ہوش آ گیا وہ بھول جاتے ہیں کہ ہمیں آگے فردر علاج کرانا ہے۔ ان چیزوں میں بھی انویسٹیگیشن ضروری ہوتی ہے سی ٹی اسکین ضروری ہونا چاہیے ایک اس میں پتہ چلتا ہے کہ اس میں کہیں بلیڈ تو نہیں ہوا اگر برین میں ہیمریج ہوئی ہے بلیڈ ہوئی ہے اس کا پھر کاز ڈھونڈنا پڑتا ہے کہ اس کا کیا کاز ہے اس کو ہم سرجری سے ٹھیک کریں گے یا اس کو ہم اسٹنٹ سے ٹھیک کریں یا وہ دوائیوں سے ہی ٹھیک ہوگا یہ سب کچھ انویسٹیگیٹ ہونے کے بعد ہی پتہ چلتا ہے۔ تو اس میں کچھ چیزیں ہیں جو کہ کامن ہیں جیسے ینگ پیشنٹس میں انوریزمس ہوتے ہیں
एनरिज्म जो है वो एक खून की जो नली होती है जो ब्रेन में जाती हैं खून की रगें उनमें थोड़ा डिफेक्ट होता है छोटा सा, उससे वहाँ गुब्बारा जैसा बन जाता है जो कभी फट जाता है। तो ऐसे हालात में इसका इलाज है, इसको क्लिपिंग कर सकते हैं या इसको क्वाइलिंग या स्टेंटिंग जिसको हम कहते हैं एंडोवैस्कुलर मैनेजमेंट वो हो सकता है। तो ये पेशेंट्स भी सब ट्रीट हो जाते हैं जो सही टाइम पे सही वक्त पे अस्पताल पहुंच सके। शुक्रिया। पारस हेल्थ, पार्टनर्स इन हेल्थ। ناظرین تو شوشم پروگرام گڈ مارننگ جے این کے وقت ووت کہ مہمان ست کرنا ہو از ملاقات ناظرین اس کن ام برہ ترض کران تو تہ معلوم کہ یہ آخری عشر ماہ رمضان تو یہ رمضان مقصد آج جمعۃ الوداع مبارک دہ تمہ مقصد جمعۃ الوداع مقصد لیلۃ یا قیامن ہند مقصد ات مز قرآن نازل سپود ان سی مقاصد پہ کر اس بارہا کت مگر بیاکھ اخ پھر دمو امن رچن کتن تاکہ اس لبو خیر اس لبو فرض تو امہ فرض تو خیر تو سعادت مندی خاطر اس سی مہمان عالم دین ڈاکٹر عبد المجید ندوی السلام علیکم وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ تہ سٹھا سٹھا شکر گزار تھی بارہا دعوت دیوان تو الحمد للہ تھی سنس دعوت کن دان تو عزت بخشان تو سون یہ سٹوڈیو مزعین گسان تو رہنمائی کران خاص کر تمن معاملن مزید ابدی معاملہ یم سی ابدی کامیابی حاصل گھس ماہ رمضان شب قدر قیام قرآن ان سارے چیزن پہ کرو کوشش کہ یت وقت مز کرو ان شاء اللہ الرحمٰن کت مگر گوڈنک اس بہ سوال تہس خدمت مز عرض کر سہ گو یہ کہ اللہ تعالیٰ اس قرآن مز خبائسن ہند تو طیبات ہند اخ فہرست دان تو ونان کھا چیز تہ خطر ٹھیک تو کیا چیز تہ خطر منکر تو کیا معروف مگر پت اخ مخصوص وقت اخ ریت گنتی کے کچھ دن یمن مز اس پہ جائز چیز تہ کینس وقت خطر پتہ ممنوع یوان کرن بند یوان کرن کھیون چون چھ نفسیتی ضرورت چھ یوان بند کرن کیا مطلوب اللہ تعالیٰ یل گڈ اس یم چیز حل حال اس پہ کہ کینس خطر پنی حل حال چیز اس خطر ممنوع یوان کرن یا سہل الفاظن مز کیا مقصد رمضانس اللہ تعالیٰ کیا مطلوب اللہ تعالیٰ امس انسانس نش سٹھا شکر گزار چھس بہ تہند اور یہ سوال چھ سٹھا بہتر کہ رمضانک مقصد کیا چھو اگر اس قرآن کریم چ آیت اندر غور کرو ٹھیک اس وقتاً فوقتاً پران شو روزہ یا ایھا الذین آمنوا کتب علیکم الصیام کما کتب علی الذین من قبلکم لعلکم تتقون یہ تو آئے اندر یہ تھی رمضان چیم روز فرض شامز کرنا امیش تاریخ آمز بیان کرنا ات سچ رمضانک مقصد تہ بیان آمد کرنا اک لفظ پتہ یعنی آخرس ماہ لعلکم تتقون امید ہسے چھ کہ تہ بنو پرہیزگار یہ گوڈنک نقطہ اس زن روزن ہند مقصد چھ بیان کران تتقون تہ بنو پرہیزگار او تام چھ حکم یوان گوڈ دین مقصد پتہ چھ مقصد ٹھیک گوڈنچ حکم اور حکم تہ خاص ایمان والے ایمان والے ہاں یہ گھس یاد تھون اے ایمان والے اے یمو ایمان اون تہ پٹ ہسے آئے روز فرض فرض کر یت کن پران کو ہاں ات کن تہ برونٹ یم زن ادھیان اس یا یم قوم اس تمن پٹ روز اقوام اس فرض کرن ات کن تہ پٹ فرض کرن اور لعلکم تتقون تاکہ تہ بنو پرہیزگار یہ لعلکم پت اچھی لفظ امید امید ہسے چھ تہ کرو یا سی پرہیز گارانہ زندگی اختیار امید ہسے کہ تہ بنو خدائس کھوژن تو یہ گوڈنک اک مقصد اس قرآن مجیدن روز کیو اہم ترین مقاصدو ما چھ یہ اک مقصد بیان کورمت قرآنس ما روزو پت فرضیت پتہ اس آمت ون کہ تاکہ تہ بنو پرہیزگار سو گو تقوا تقوا کیا گو تقوا گو ات واریہ بڑ وسیع لفظ ات واریہ مفسرینو واریہ ادیبو واریہ عربی علم و مفکرو لغوی تو اصطلاحی تعریفات امچ کرمز تو مگر بکر تو اس کرو بکر امچ گوج تو پیش کہ تقوا چھ صرف خدائس کھوژن یوت کہیں جلوتس کھل جلوتس تو کھلوت سما نہ تقوہ تعلق چھ انسانی اعمالن سی تقوہ اصل مقصد چھ کہ انسان سنز شب و روزہ زندگی اس چھ دوہ رات اس انسان گزاران چھو ٹھیک ات دوہ رات منز
یم زن حدود اللہ تعالیٰ متعین تو مقرر سے کرمت حلال حرام زندگی ان تمام شعبن سے تعلق چھ تما تو پنن شب و روز اللہ تعالیٰ سندین متعین تو مقرر یم زن حدود چھ تمو کرمت تم مد نظر تھیت زندگی گزاری یہ اصل میں تقوی کہلاتا ہے عبادت یشن اس تقوی کی عبادت یشن تقوی تعلق چھن صرف عباداتن سے کہیں یا رسمی عبادت پر تبدیل کریں یا روزن منز یا کنتی چیز بالکل بالکل سشن مطلوب لفظ تقوی سید کی ہیں تقوان تقوک مطلب چھو انسان سند اخ پہر اخ چھو وطن ام سند بہون ام سند کت کرنک انداز کماؤنک انداز پنس ایال سید معاملات تمک انداز والدین سے انداز سوان گھنٹن ہز اس انسان زندگی شب و روز ات شب و روز اسما امس تمن حدودن ہوند خیال تھا ہوند حدودن تو قیودن قیودن ہوند یم حدود تو قیود اللہ تعالیٰ ہن متین کر احسن مینک اور تم حدود کت میلن واشی تم حدود چھ متین کرمت اللہ تعالیٰ ہن کتاب ہدایت کے صورت اسما یت کتابی یت رمضان سے سٹھا تعلق شو یہ حوالہ اشرن سے یمن اشرن سے سٹھا تعلق شو یم سب اس یہ بیان چ کر کہ تقوی اگر چھانڈو نہ سی سو چھانڈو اسی الحمدللہ کتاب اللہ اسما اس کتاب اللہ چ بہترین تقوی تعریف چ کرمس کتاب اللہ چ کتاب اللہ اگر تقوی چ وقت چھانڈو کہ تقوی چ وقت کٹے سو تقوی چ وقت چ کس انسان ضروری یمن مقدس ایامن ما یمن قرآن سے چ تعلق قرآن مجید اس کو رجوع کرن اور تم پتن تقویج وقت اختیار کریں اور ات چھانڈن پنن شب و روز اس میں زندگی چھ سو کت کان گزار بہ امس میل تمام فطری طور ام اللہ تعالیٰ نے امس اندر ام چیز چھ ودیت کرمی تقوی کے حوالہ تمن سارنی چیزن ہوں جواب میلے یلی قرآن مجید اس کو رجوع کرے اور تعلق اختیار کرے وابستگی اختیار کرے اور ات اندر تدبر کرے تو امس گھس انشاء اللہ تعالیٰ یا پور انسانیت اس اس ای چیز کری کوشش کہ میں اندر گھس تقوی یون امس گھس تو تقوی چھو جو خوبصورت کہت یتت کرو سو کرو تو یہ کہ اس کرو قرآن سے تعلق چونکہ یم چھ تم ایام یہ چھ سو عشر یت مز اکس رات مز قرآن نازل چھ گومت سو ابدی ہدایت اللہ تعالیٰ ان اس سوز مز چونکہ قرآن سے تعلق یت کن اس قیم کرمت چھ اچھ غیر عربی چونکہ عربی چھ اس فکر تران کہ بعض لوکن تقریباً 99% لوک آن ان عربی فکر چھ الحمد للہ تو عربی ہند استاد اس تہندس تعریف مز ون کی مگر اس چھ عربی فکر تران کہین اگر وی اس قرآن سی تعلق کرن اہ گو تلاوت کرن ات کن اس قرآن بوزان پن تراوین مز بوزان یا پان قرآن تلاوت کران اکس رتس مز پور 30 سپار کمپلیٹ کران مگر فطری چیزن جواب مل اس تھی کت ونو فطری چیزن جواب مل سو فطری چیزن کت میلی جواب اس کس نہج ہیکو اس رٹت یم سیت یوس اس وات ہیکو رٹت یم سیت اس پزک پٹ سینس فطرت اس جواب میلی تہ پت رٹو اس پز پٹ تقوی ہچ وات ی چھ سٹھا اصل سوال یس تہ کورو موجودہ دور اس ما چ من ہیس القوم تریش ہوت تمن چ یم سوال ضرورت ہس یس تہ سوال کورو کہ تقوی کت کان کرو اس اختیار یل کہ اس عربی زبان چھن اس چھ غیر عربی اس چھ غیر عربی لہذا تقوی یل تقوی کن سوالن انسان سندر ام فطری چھ تات میلی جواب قرآن مجید اندر مگر چونکہ اس چھن اہل زبان اس کت کان کرو وہ سمجھن اس کوشش گڑ سمجھو اس قرآن اک تھوڑا بہت چیتی جشن قرآن یہ سو ماہ رمضان چھ یہ دمو اس ناو جشن قرآن اک ناو جشن قرآن ات کان تو اسو وچھن اس مختلف یا صحیح مواقع پیٹ چھو جشن ایمان بناونے چھن اس خاندرو جشن آزادی ہون جشن تہوار جشن اتھے کان چھو یہ ماہ رمضان اک عظیم ترین جشن قرآن اک اک ریتھ اک اور بیاکت گس یہ یاد تھاؤں یہ قرآن چھو ونا یہ ماہ رمضان میرا مہینہ ہے قرآن کہتا ہے کہ رمضان میرا مہینہ ہے شہر رمضان الذی انزل فیہ القرآن ہدى للناس وبینات من الہدى والفرقان الى آخر الآیہ کہ یہ قرآن یہ شہر چھ ونا عربی پٹھ ریتس رمضان چھ ات ناو شہر گو شہر چھ ریتس ونا یہ رمضان سو ریت یت ریتس مز قرآن مجید نازل آو کرنے
اور ستیا مقصد تے بیان کرنے نزول قرآنک مقصد خدل لن ناس لکن ہدایت خطر لن ناس آون خدل للمومنین مسلمان تے حالانکہ یہ کی وارین جائن قرآن اس مچھو سورہ بکرہ ہی کھولو خدل للمتقین مگر اصلی شی بیان لن ناس خدل لن ناس یہ تے آو قرآن مجیدو کی یا سچو جشن قرآنک شی شمش آفاقیت بیان کر آفاقیت بیان کر انسانیت اس خطر وچو وچو نہیں کہ یہ رمضان یہ قرآن مجید چھو ونا رمضان چھو میون ریت تو وچ اتی سینمی دیوان کہ اس انسانن کوتا پزی تیار گسن یمی حساس روزون تیار گسن یمی قرآن مجید کی تلاوت خود زیادہ ات اندر تدبر کرون امیک ترجم پرون اور تم پتن ات اندر سنن پنن سوالن جواب چھانون پنی تقویچ وقت جو زندگی کا راز ہے اصل زندگی چھ تقوی تقوی کو راز اگر وہ سانڈون آئیس تھی سکس پنن پان کہن رہتن تھی اور خاص طور پہ یہ جشن قرآن کے سرت اسما پنن پان بس بڑ یا صحیح مضبوط تعلق گسی اس قرآن مجید ست قیم تو دائم تھاون اور تم پتن گسی کیش ونا اتم تدبر کرون تکیازی قرآن مجید ایک عجائبات اسرار ام چلح مادود ام لا نہایت ام انچن کا حد لا تنقضی عجائبو امیک عجائبات گسن زہت ختم آشتی کیا کلام تو لا محدود زہت سن لا نہایت زہت لا ما لا اور مقدس ایامن مت نازل سب دیومت مقدس پیغمبر سب نازل سب دیومت اور قیامت استامت آنن ان والین لکن خطر کتاب آخر تھی کتاب لا ریب تھی یہ پانی تو وچن منبا منبا یوتا بڑ عالم خطر لاسٹ کتاب آخری پیغمبرس نازل سپدا تو یت اندر گھے زبردست یہ ات کتاب ست تعلق پد گسن وچ یہ ذرا اخ نقطہ یہ سی جوڑن چونکہ اس تہ بیان کرو ات کہ غیر زبان غیر عربی اس مجھے اہل زبان کہین تہ ات مز اکس عامی انسانس خطر تعلق اختیار خطر استاد تو ایز اے استاد چھس بہ تہ پرسان اس کیا وقت رٹو کہ ہیکو اک بہترین ام مز میسج کڑت قرآن سمجھن خاطر یوت تامت میون تعلق یا سان مفسرین یا مفکرین ادبا علماء حضرات کہ عربی زبان ورے ہیکو نو قرآن سمجھت کہیں سورود سدور کہیں الحمد للہ علم کر واریہ ترقی آز ہیکو اس کنش تام استاد سن تعلق تو آج الحمد للہ استاد تھی پریت کن مقام پہ اویلیبل تھی کنش تلم ست رابطہ کرت تم پتن ہوں تھی چاہے تم سن ذریعہ سہ تفسیر تک ترجمس من گھت اور تم برو تہ ون بہ یہ مقصد کہ آج الحمد للہ سی پمت لکھمت آج بغیر استاد تہ آو قرآن مجید یہ سا یہ اعجاز اخ قرآن مجید کہ دنیا چن تمام زبان مز آو قرآن مجید ترجم کر لہذا ہیک کان تہ انسان پگہ یہ روز محشرس مز یہ عذر بیان کرت باری تعالیٰ بہسن عربی زبان زانا کہیں یم سب بہ تقویچ وت ہوکس اختیار کرت کہیں یم سب بہ حلال تو حرامس مہ ہوکس تمیز پید کرت کہیں تو لہذا مے اس نہ زبان کی بہ ہوکس سمجھت کہیں خاص کر اگر بہ ون کشر کر سوال پگہ تک خدا اس بن سمجھ مے باسان تمس یہ ون نہ حض مولانا یوسف صاحب تھی کشر قرآن ترجم الحمدللہ اصل پرنٹن اصل پرنٹن مت پریت کن یہ دلچسپ گفتگو جاری رکھیں گے اچھی بہت ذمہ داری آسن ابھی ہم پروگرام میں ناظرین رکتے ایک تجارتی وقفے کے لیے وقفے کے اس پار اس موضوع پر مزید بات کریں گے آپ دیکھتے رہے گڈ مارننگ جے این کے اوسن یور بیمار ہے کہ چار وین جسمانی نقصان وات نہ بیت علامت چھ زیون تالس ماس بیرن تو نیورن اب بس کھسن لال وسن کھنس کم مازن تاپ کھسن تو دود کم دیون بھارت سرکار طرف چھو اینیمل ڈیزیز کنٹرول پروگرام تحت مفت ویکسینیشن تو ٹیگ لاگنک سلسلہ شروع کرنا آمد فیلڈس مز موجود عملہ ست کریو فل فور رابطہ جاری کرد لائف سٹاک ڈیولپمنٹ بورڈ اینیمل ہسبنڈری ڈپارٹمنٹ کشمیر ناظرین وقفے کے بعد آپ کا خیر مقدم ہے آپ دیکھ رہے ہیں اپنا من پسند بریک فاسٹ شو جس کا نام ہے گڈ مارننگ جے این کے آج جو ہمارے خاص مہمان ہیں ڈاکٹر عبد المجید ندوی صاحب جو کہ ایک ریلیجس سکالر ایک عالم دین ہے اور ہم ماہ رمضان اور جو آخری جمعہ ہے اس حوالے سے بات کر رہے ہیں ناظرین جو ماہ رمضان ہے اس کی جو عظمت ہے اور اس کی جو عزت ہے اس کا ہم سب کو خیال رہتا ہے اور
ہماری بس یہی کوشش رہتی ہے کہ آئندہ زندگی میں بھی آنے والے وقت میں بھی ہماری زندگی میں وہ خشوع رہے اور ہمارے اللہ کے ساتھ وہ قلبی لگاؤ جو ہے وہ برقرار رہے ماہ رمضان کے الوداع ہونے کے بعد بھی. تو ڈاکٹر صاحب میں آپ سے یہی جاننا چاہوں گا کہ ماہ رمضان اور سیرت کے حوالے پہ سیرت کے حوالے سے آپ تھوڑی سی اس پہ روشنی تعمیر جو اپنی سیرت تعمیر سیرت یہ بھی بہت اچھا سوال ہے. ات سوال اس کو تہ پزن اس پن توجہات من حیث القوم مرکوز تھاوین کہن رتن ماتے اور خاص طور یت مقدس رتس ماتے روزن ہون تعلق کیا چھ سیرت سے ٹھیک سیرت تعمیر کرنے کے سلسلے اس ما چھ روزن بڑ روزن بڑا روزن روزن ہند بڑا اہم اک کردار اک یہ سیرت سیرت سازی کران یعنی سیرت تعمیر چھ امو روز کران بپات تو چتس کہ حدیث شریف اک چھ یتما فرمو رسول کریم صلی اللہ علیہ وسلم یم فضول کت اپوز ترو نہ کہیں تت پٹ عمل کریں ترو نہ کہیں اس کے لیے روزہ تو فلیس للہ حاجت ان یدع طعامہ و شرابہ تو اللہ تعالیٰ چھن کانہ تہ ضرورت تم سن کھون تو چون تراون یم انسانن فضولیات اپوز ابزس پٹ عمل کریں ترو نہ کہیں گویا کہ یت چھ یہ ثابت سپدان کہ انسان سند یس یہ وچھو تی سیرت سازی سیرت تعمیر کت کان چھ روز کران امس ابزنش امس دور تھاواں حلالس نزدیک چھ امس یہ روز واتناواں ام سن شب چوہن گھنٹن ہن زندگی ما چھ یم روز امس پرت کن معاملس ما ام سن سیرت بناواں کور کران مطلب باقین دوہن من چھ اس کھین چن گورن کران باقی چیز اگر یت من وچھو اس چھ کران روزے گورن ہر کن چیز روزے اور یہ حدیث شریف یت ما کہ ام سن کھن چن تراون چھن کات کان فائدے اگر نہیں یہ کیا چھ ونا اپوز ترائے لغویات رائے فحشات رائے تیل نہ سنج کہاں ضرور تھی ام سن کھون تو چون تراؤنے کے سلسلے اس میں اچھی یہ کات سے بھی سبدا کہ انسانی سیرت تعمیر کرنے کے سلسلے اس میں کرتا اہمیت چھو روزہ انسانی سیرت اس خطر تعمیر ہو تو چونکہ یہ آخری عشر تو وہ چھ شب قدر ہند کی شب کر اس ادا تو کھینچ ان ولین بیے ان من اخت کن ام بروہ تس عرض کور قرآن نازل گومت ات کن عرض کران شب قدر یس اس خاص اہمیت رات مزی قرآن نازل گسن تو شب قدر عظمت احمد اہمیت برکت کیا تو قرآن تو شب قدرس پان ون واٹ کیا تو شب قدر ہن کت کن پہ اس پاون یہ برکت تو یہ فیض شب قدر ہندس شب قدر ہز برکت امج فضیلت امج تاریخ امج عظمت یہ قرآن مجیدس میں اللہ تعالیٰ پانے بیان کرمت سری قریب قریب ترہم سپارش آسان اکثر و بیشتر اس یاد بسم اللہ الرحمن الرحیم انا انزلناہ فی لیلت القدر وما ادراك ما ليله القدر ليله القدر خير من الف شهر تنزل الملائكه والروح فيها باذن ربهم من كل امر سلام هي حتى مطلع الفجر یہ چھ اللہ تعالیٰ فرماوا انا انزلناہ فی لیلۃ القدر تہندین سوالات ہند جواب بیس پریت اکس انسانس اس یسان چھ شب قدر میں کس عمل کرا بہ قرآن تو شب قدر کیا پان سمجھا بہ سمجھا اللہ تعالیٰ فرماوا بے شک ہس کور میں یہ قرآن مجید لیلۃ القدرس من نازل ات ثابت سپدان یہ کہ قرآنس تو شب قدر کوتاہ واٹ ان پان ون کوتا گہرا تعلق یہ اور بیا چیز باب یہ یاد یہ یہ انا آمت یہ تاکید خطر عربی زبان میں استعمال گسان تم پتن انزلنا ہو اس میں اس ہو آمت یہ ضمیر یہ استعمال آمت مگر پتہ چھ تم ضمیر مرجع مگر ام ضمیر اس اصلی مقصد مرجع سہ آیت نمبر 3 پہ 4 تھی سورہ القس میں اللہ تعالیٰ بیان کورمت گو یہ نیران یہ اس فکر طور تران کہ قرآن مجید اندر کیا نظم کلام نظم کیا قرآن مجید اخ سور بیکس سور ست وابست اخ آیت بیکس آیت ست وابست تو من ون مطلب یہ میون یہ کہ بے شک ہس کور یہ تاکید خطر استعمال مے ہس کور یہ قرآن شریف قرآن مجید یہ سا یہ لیلت القدر مز نازل تو یہ میں آئی مبارک ما ہیکو تی یہ چیز سمجھت کہ لیلت القدر تو قرآن مجید کوتا تعلق بیشی زبردست غیر معمولی کہ تک مولانا صبح کہ چونکہ قرآن مجید اللہ تعالیٰ سن کلام
تو گو یہ سید سود اللہ تعالیٰ یمس بندس ست کت کران ام وز سہ بیان کران پن یم تہ حکم تات مز یم تہ آفاقی چیز سید سود ات رز مز یہ بیان کران کہ اللہ تعالیٰ ات مزو تھی ونی فرماوان زہ چونکہ ات پان ون واٹ سید سود کت قرانس تہ یسن مگر اخ سوال چھ میں ہمیشہ محبوب تو مسعود عبادت کیا رز سن عبادت مان رٲژ منٛز قیام کرُن اتھ کیازِ چھِ ییٖژ اہمیت رٲژ منٛزٕے یِمن چیٖزن ہُنٛد نزوٗل گژھُن قۄرانُک اتھ کیازِ چھِ ییٖژ اہمیت رٲژ ہٕنٛزن عبادتن منٛز تہٕ اللہ تعالیٰ سۭتۍ تعلق اختیار کرنس منٛز کیاہ اہمیت چھےٚ تہٕ کیاہ فضیٖلت چھِ یہِ چھُ سٮ۪ٹھاہ رُت سوال کہِ عباداتٕکۍ یِم زن مُطالبات اللہ تعالیٰ سٕنٛدِ طرفہٕ أکِس انسانس یا کُنہِ قومس چھِ تِم چھِ دۄہس منٛز تہِ اور تِم چھِ رٲژ اندر تہِ رٲژ اندر یُس عبادت کرن چھِ یِوان تتھ عبادتس اندر چھُ ریاہ کٲری ہُنٛد چھُ کم شایبہٕ کہِ تتھ تتھ عبادتس عبادتس اندر چھُنہٕ ریاہ کٲری لبنہٕ یِوان کینٛہہ ماحول چھُ پُرسکوٗن آسان تَوے آو وننہٕ ہُہ یکسوٗیی چھِ آسان تَوے چھُ تُہۍ وٕچھان أسۍ سٲری وٕچھان ییٚمہِ ساتن أسۍ سیٖرت النبی چھِ پران یا قۄران ییٚمہِ ساتن أسۍ پران چھُ مےٚ ووٚن گۄڈے قۄران چھُ کِتابہِ ہدایت سانہِ خٲطرٕ تتھ منٛز چھِ أسۍ وٕچھان ومن اللیلی فتح حجت بہی نافت نافلت الق اسان یب اسا کر ربُک مقام محموٗدا کہِ فرض نماز یہِ فرض نمازو پتہٕ ٲسۍ احتمام کران یُس زن فرضی ٲس جناب رسول کریم سسمس پٮ۪ٹھ سُہ ٲس تحجُد نماز فرضی پتہٕ ٲسۍ تِم راتھ کیُتھ یہِ نماز پران تہٕ راتھ کیُتھ یِم تہِ عبادات کرنہٕ چھِ یِوان خاص کر چھِ تحجُد راتھ کیُتھٕے پرنہٕ یِوان یِمن عباداتن منٛز چھِ ریاہ کٲری ہِنٛدۍ کم اِمکانات آسان نمبر اکھ نمبر زٕ بیٚیہِ چھِ اَمہِ ساتن یہِ رٲژ ہٕنٛدٮ۪ن اکھ وَنہٕ بہٕ جسمٲنی فٲیدٕ چھِ آسان یکسویی چھِ آسان فوکسٕڈ آ اِنسان چھُ آسان أمۍ سُنٛد دِل چھُ آسان نرم سپدیومُت أمۍ سٕنٛز أچھ آسان چھِ نم اور أمِس چھُ اکھ تعلُق اکھ آسان پروردِگار سٕنٛدِس ذاتس سۭتۍ اور بیٚیہِ چھِ آسمانی دُنیاہس پٮ۪ٹھ اللہ تعالیٰ تمہِ ساتن آسان اور اعلان کران چھا کانٛہہ منٛگن وول بہٕ کرس عطا اَتھ سۭتۍ چھِ اَسہِ وۄنۍ بیٛاکھ ذِمہٕ دٲری آسان صدقہٕ فِطر تہِ بِلکُل یہِ چھِ اَسہِ پٮ۪ٹھ تاکہِ سماجُک چھِ أسۍ اَکھ حِصہٕ یِم اَسہِ چھِ تِہُنٛد تہِ دھیان تھاوُن تہٕ تَتھ پٮ۪ٹھ ترٛٲیتو تھوڑا روشنی ییٚمہِ ساتَن أسۍ لفظِ صدقُک ناو چھِ ہٮ۪وان صدقُک لفظ چھُ صدقہٕ چھِ وَنان تہٕ یہِ چھُ معروٗف اکھ اِصطلاح أسۍ سٲری چھِ زانان مگر اکھ نُقطہٕ چھُ ییٚمہِ ساتَن أسۍ فِطر چھِ وَنان ییٚتہِ یُس فا چھُ اَتھ چھِ بۄنہٕ کَنۍ زیر فِطر فِطر فِطرُک مطلب گوٚو کسی چیٖز کو چھوڑنا ترک کر دینا روزا اِفطار کرنا یہِ گٔے اَمِچ لغوی تحقیٖق اَمہِ صدقہٕ فِطرُک مقصد کیاہ چھُ اَتھ کیاہ چھُ پتہٕ کَنہِ سبب اَمہِ سببہٕ چھِ أسۍ روزٕ تراوان یعنی ماہِ رمضان کِس اختِتامَس منٛز چھِ أسۍ روزٕ تراوان اور تمہِ پتہٕ چھِ أسۍ یہِ صدقہٕ فِطر ادا کران یہِ گوٚو صدقہٕ فِطرُک مطلب یتھ أسۍ پنٕنِس یتھ کیاہ چھِ وَنان ماحولس تہٕ پنٕنہِ یتھ کٲشرِس کلچرس منٛز آز چھُ فِطرانہٕ تہِ وَنان اور صدقہٕ فِطر تہِ وَنان تہٕ یہِ گوٚو اَمیُک مطلب حظ صدقہٕ فِطرُک مطلب اِفطار کرنا روزا چھوڑنا پتہٕ چھِ اَمِچ اکھ تاریخ اکھ یہِ کر غُلٲزِم یہِ کر سپدیو فرض سن زٕ ہجری یَس منٛز زٕ ہجری اوس ییٚمہِ ساتن صدقہٕ فِطر ییٚمہِ ساتن یتھ ؤرۍ یَس منٛز رمضانٕچ فرضیت تہِ سپدے تٔتھۍ سن زٕ ہجری یَس منٛز سپدے صدقہٕ فِطرٕچ تہِ فرضیت زکات چہِ فرضیت برونٛٹھ یہِ قول چھُ بیان کوٚرمُت مُلا علی قاری رحمتہ اللہ علیہ علامہ عبدالرحمٰن مُبارک پوری رحمتہ اللہ علیہ ڈاکٹر بابا زُہیلی رحمتہ اللہ علیہ میون خاص اکھ میون مٲنۍتو تُہۍ روحٲنی اُستاد ڈاکٹر یوسف القرضاوی رحمہ اللہ تعالیٰ اجمعین یِم چھِ سٲری وَنان کہِ سن زٕ ہجریَس منٛز گوٚو یہِ آو یہِ صدقہٕ فِطر فرض کرنہٕ زکات برونٛٹھ تہِ یتھ ییٚلہِ ییٚمہِ ساتہٕ ماہِ رمضان فرض سپدیو تمہِ پتہٕ چھُ صدقہٕ فِطرُک آ صدقہٕ فِطر کیازِ چھُ أسۍ دِوان اَمیُک یُس زَن یہِ فرضیت چھِ اَتھ اندر کیاہ حِکمت چھِ یِتھ کٔنۍ وۄنۍ اَسہِ ڈِسکَس کوٚر ماہِ رمضانُک کیاہ مقصد چھُ واریاہ مقٲصِد چھِ یَتھ کَم وقتَس منٛز ہٮ۪کو نہٕ تِم بیان کٔرِتھ مگر صدقہٕ فِطرُک یُس زَن مقصد چھُ سُہ پَزِ پرٛٮ۪تھ کٲنٛسہِ اِنسانَس تَمیُک خیال تھاوُن تَتھ منٛز پَزِ نہٕ غلوُک شِکار گژھُن مسلَقَن ہُنٛد شِکار گژھُن تہٕ تشدُدُک شِکار گژھُن تِکیازِ اللہ تعالیٰ وَنان یِتھۍ
یت ماہ مبارک سے رتسما یت آیتن میں یرید اللہ بکم الیسرا اللہ چاہتا ہے آپ کو لوگوں کو آسانی میں ڈالے ولا یرید بکم العسرا اللہ تعالیٰ آپ لوگوں کو تنگی میں سختی میں نہیں ڈالا اپنے لیے بھی تنگی نہیں نہ نہ اللہ تعالیٰ یم تہ عبادات کس انسانس پہ فرض سے کرم تم چی انسان سند طاقت مطابق آمد کر فطرت فطرت یہ سب تمس فطرت لا یکلف اللہ نفسا الا وسعہ لہٰذا اسی صدقہ فطر چی حکمت چی ہر عبادت پتہ کن حکمت مقصد غایت تاریخ حکمت گس زیادہ پانس فوکس انسان کرن حکمت کیا ہے اس کے پیچھے تم سچ انسان خدا نزدیک زیادہ پانس گسا حکمت گئی یہ رسول پاک صلی اللہ علیہ وسلم فرمو فرض رسول اللہ صلی اللہ علیہ وسلم زکات الفطری تو یسے رسول کریم صلی اللہ علیہ وسلم سے کر یہ صدقہ فطر سے یہ کرک فرض کے موجود روزدارن اس اور یت روز دینی حالتس میں یم زن مرتکب سے سپدان لغویات فوحشات گنا یعنی یت روزن ہندس رتس منش بشر اور یہ خطا کار اور خطا کار زیادہ پانس پسند پروردگارس خطا کار زیادہ پانس پروردگارس پسند بنسبت نیکوکار تاز حضور فرمو بہترین ایسا توابین بہترین گناہ گار تم جو میری طرف پلٹ کر واپس آتے ہیں خدا صالح انسان کو تو زیادہ محبت کران امس گناہ گار انسان سے پتہ واپس اسے پلٹ کر دیتا ہے تو فرمو کہ میں غلطی روزن درمیان گسا اس صدقہ فطر تمن صاف کرا وہ تعمتن للمساکین بیچ ام صدقہ فطر سے مسکین ہند انتظام سپدا کھین تو چنک تو متن چھ عربی پہ ونان کھین چنک انتظام یعنی خوشی ہند دہ اس انول شو آسا یت زن اس عید الفطر چھ ونان فطر کے حوالے سے عید الفطر چھ توے اپنا روزہ توڑتے ہیں فطر کی اس کے بعد روزہ چھوڑ دیتے ہیں کھول دیتے ہیں ہاں روزہ کھول دیتے ہیں ہم چھوڑ دیتے ہیں مگر یہ صدقہ فطر چھ سبب بنا روز کھولنو اور یہ گس اخ انسان کیا ونان عید نماز برونٹ ادا کرن یہ حکمت اخ روزدار سن غلطی تم روز پاک تو صاف گسا پتہ ہور کھسا اللہ تعالیٰ سندس دربارس میں تم پتن چی مسکین ہند خاطر کھین چنک انتظام بنام سودا سلفک انتظام بنام سودا تہ کور نا یہ لفظ دوئی تری لٹ فطر استعمال تو مے پیو اکس پنس اکس استاد سن مرحوم سند قول یاد کہ تم ونان کہ اصلی چھ اس پور زندگی روزن مز گزارے چونکہ کھین چینچ نی یہ روز نی باقی معاملات من یت کن تھی گوڑ تیسو فرمان حدودن تو قیودن پت میل اصلی عید الفطر فطر میل اس قیامتس من جنت کس صورتس من یہ اس پہ سوری چیز پتہ حال حال آس یہ سری چیز استعمال کرو تیل ممکن یل اس پن پور زندگی روزن ہندس حالتس من تھی تقوی کس حالتس من اختیار اس کر اچھا عبادت متعلق اسو تھی ونی فرماوان چونکہ یس کھا عبادت کران حج استن روز استن زکات استن اخ امک مقاصدن پتہ امن اخ تہذیبی تمدنی ثقافتی اثرات آسان اگر اس روزن ہز خاص کت کرو تو بیم لائلن ہز کت کرو قیام امن ہن کیا اثرات سنس سماجی تہذیبن پہ کیا اثرات روزن روزن ہن چھ واریہ نماز من چھ ونان کہ اس جمع گسان کن جائے پتہ اک اک سن حال تہ معلوم گسان روزن ہن کیا تہذیب روزن چھ روزن ہن چھ واریہ اثرات روزن ہن اثر چھ یہ زن قیمتی اثر چھ اکس انسانس چیز چین میں دیوان ٹھیک کہ ژے اند پک یم مفلوق الحال انسان یمن مفلوق الحال انسان اکے ٹائم اس پیوان کن ساتن اس نے دون وقتن ہند کھین تہ آسان کن ساتن اس دود تم دادی خطرہ اس نے دوا پھلیک انتظام کی یعنی یہ روزن ہند یہ اس تو سوال کرو روزن ہند کیا اثر چھ ساری کھت بوڑ بار اثر روزن ہند کہ یہ اکس انسانس بیدار کران کہ ژے گی سماجی درد آسی ژے گی پنن باین ہمساین مالین مول چھ موج چھ ہمسائے چھ کانہہ تہ انسان چھ پور انسانیت چنس یت سینس اس دل چھ ات دلس من گھ پور انسانیت دگ آسی پرت کن حوال چھ یمس انسانس بیدار کران ام ساتن بچھوت چھ روزان امس پت چھ پتہ کس حالت چھ انسانس گسان پتہ یہ احساس چھ انسانس سپدان کہ نہ کہ میس معاشرس من یہ انفاقس پہ یہ روز امس ابارا توے صدقہ فطرک فلسفہ تہ یہ انسان اس انفاق کت کرو تو ات پی مے لفظ اک یاد اکثر اس یہ حالت آسان کہ اس سون دل یھان کہ اس کرو کنس مدد
أس كرو كنس مدد مگر اكثر چي آسان چونکہ واریہ لوک مل کثیر تعداد لوک چ آسان ہینڈ ٹو ماؤتھ زندگی گزارن تم چي زینن تہ پت خرچاون زینن تہ خرچاون ات مز اسراف کرون اس کت چیز اس ونو اسراف تاکہ اسراف چ اس ہمیشہ انفاق نش رکاون مین آمدنی چ 10,000 بو چھس نو مدد کرن کین بی سن آمدنی چ لچ تم سن خرچ چ 2,50,000 مین آمدنی 10,000 مین خرچ چ 15,000 یم سن آمدنی چ 20,000 ام سن خرچ چ 30,000 اس کت کین پز پن پان اسراف نش بچ تاکہ اس انفاق اہس ذمہ داری اللہ تعالیٰ دس تو کم آئہ پہ زندگی گزارن اس تہو انفاق مز پنہ آئہ مدد کر اگر میں ہتھی طاقت دن ہتھی اگر امس 2,000 طاقت تہوی 10,000 طاقت دن کت پہ زندگی یہ رت سوال دراصل اس اندر قناعت کیس قناعت روز نا اس ٹھیک مسابقہ ونکس دنیا حاصل کرنے کے سلسلس مز مے گڑ نیاز صاحب ون مے گھن زہ آس ضرورت کھت زیادہ سامان اس انسان پنس یت ما حاصل کرنے کوشش کر اسراف تہ ون تر میان حساب ون اگر کس اک گاڑی ہن ضرورت سہ زا یہ ونو گو اسراف باقی اگر اک بد فل امس ضرورت اک پلیٹ پتہ چی دہ کر ات ون اسراف پلون ہند صورت ما یہ اکس غریبس تہ پہ یت ریتس اندر صدقہ رٹن یوت نی بلکہ تمس پہ اخ دہ مخصوص تاون پن استاد مے ونان کہ غریبس تہ پہ ماہ رمضانس ما اگر نی کہیں آس تو کرن اخ دہ مزور تم پتن زینن سہ سہ کرن خدا سنز وتہ مز خرچ یت ماہ رمضان کس ریتس ما اور امیرس قدرتی کتھا کہ اللہ تعالیٰ تمس جناب علی و مما رزقنا و مما رزقنا ہو من فکون یا ان فکو مما رزقنا کم من قبل ان یات یوم اللہ بیع فیہ ولا خلۃ ولا شفاعۃ والکافرون هم الظالمون کریو سو تو خرچ تم دہ بروٹ یہ کس ہمیں دتمو اس دن سے پہلے جس دن نہ کوئی دوستی نہ کوئی شفاعت نہ کوئی کیا کہتے ہیں ہمدردی کام آئے گا کچھ نہیں یعنی قیامت دو تو قناعت ایتس کال سائن زندگی اندر چھ تو اس حقو تم اس حقو خدا سن وقت میں یا خرچ کر بیچ بیا بڑ مثال ات سلسلس میں اس سادہ زندگی تک اس یہ ماہ رمضان اس سادگی سنی سیرت تعمیر کر تک مجھ یہ اخ ناہی سانہ سیرت کہ سون پیغمبر علیہ الصلاۃ والسلام تمن زندگی سادہ تہند سحری سادہ تہذ افطیاری سادہ تہذ رہن سہن سادہ تہند پریت کھا چیز اگر عید سادہ آسان تمہ سادگی باوجود تہ حدیث ما آمت ہوا کی ماند رسول اللہ صلی اللہ علیہ وسلم کی ثقافت اس مہینے بڑھ جاتی تھی اور زیادہ بڑھ اور زیادہ ویسے ہی رسول اللہ صلی اللہ علیہ وسلم فیاض ہوا فیاض ہوا تھے اس مہینے میں یہ فیاضی بہت ہی زیادہ بڑھ جاتی تھی یہ حضور علیہ الصلاۃ والسلام کی مثال ہے لہذا ہماری مثال کیا ہونی چاہیے پنن ضروریات پر خرچ کرو مگر اسراف مگر اسراف نہیں کی اسراف نہیں بھی قناعت شعار انسان بنون یم تہ انسان قناعت شعار بنا چھ تم چھ خدا سند وچ میں دل کھولت پتہ اکثر خدا سندس وتہ من چھ یہ ماجد مگر مے چھ باسان کہ زندگی مز تہ تم کام بھی حاصل کران مطلب تہذ زندگی سے بڑ سکون سان نہ قرضس مز نہ قرض چار یوان نہ کن چیز لون آسان نہ کن چیز کی آسان تم چھ آرام سان پن زندگی تہ تمن چھ اطمینان زندگی آس ڈاکٹر صاحب چونکہ جیسے بات کریں کہ آخری ایام چھ ون پوری امت کے لیے بالخصوص جو نوجوان ہیں تمن کیا سبق پز ون یہ رٹن یا کس تھمبس تھاف تون تاکہ تہن سا بروہ ین واجن زندگی جو رمضان کے بعد وہ زندگی تاکہ تم روزن راہ راست پریزگاری پہ ایک سٹھا رت سوال قرآن کریم چھ اللہ تعالیٰ سنز اک مضبوط رز کیا بات کان تہ معاشر کان تہ جوان یا کان تہ قوم یم ساتن بگڑا اوس اللہ تعالیٰ سن سنت اوس کہ سو اس پیغمبر سوزان پیغمبرن اوس پت سو کتاب دیوان تم کتاب ہن ذریعہ اوس پیغمبر تت رہنمائی کرا خبردار کرا متنبہ کرا وچن چونکہ کان کتاب ان واجی کی پیغمبر آخری کتاب یہ یت رتس من نازل سپدمس یت آخری کتاب ہن خصیت ہدل للناس الحمدللہ الذی انزل على عبده الكتاب ولم يجعل له عوجا آخری کتاب لوکن ہند ہدایت خاطر ات مچن کان ٹیڑھ کتاب لا ریب میان حساب چھ باسان قرآن یہ کہ پور پور امتس پور یت مامون یہ خود مسلمان یہ دموکھ نہیں کہیں عالم انسانیت اگر اطمینان چھ ضرورت سیز وت چھ ضرورت ایمان چھ وت چھ ضرورت
سکونچ وت چہ ضرورت فطرتش وت چہ ضرورت صراط مستقیم چہ ضرورت اطمینان سکون چہ ضرورت چھنہ سچ تمس قران مجیدس مضبوطی سان تھف کریں سمجھن یس سلسلہ قران پاک چہ منا واتسمو بحبل اللہ جميعا بی علیہ السلام و لقد یسرنا القران للذکر فهل من مدکر میں اسی شی قران مجید آسان بنومت نصیحت حاصل کرنے خاطر لا نصیحت کر سوئی حاصل یوس وت آسی بٹ کیوں مت آسانی پز کل ہم پٹ قران مجید کن رجوع کرن یت قران مجید سندر وکنس وچھا سانس معاشرس ما کتیا دد چھ روحانی دد چھ جسمانی دد چھ یمن دادن چھ علاج یوت چھ ممکن کی کہ اس کرو باقی علاج ات چھ روحانی علاج چھ ضرورت یت روحانی رتس ما اس روحانی کلام نازل چھ گومت وننزل من القران ما ہوا شفا یت قران صاحب ون کی یاس شو شفا دوان ڈائریکٹ آ شفا ون یت دوا شفا دیا پروردگار نے دیا یہ قرآن شفا ہے پوری انسانیت کے لیے تمام نوجوانن خاطر چاہے بزرگ چھا مستورات چھا بین چھا ما چھا کانہ تہ انسان چھا بگڑم تن انسان ہند خاطر چھ یہ قرآن مجید شفا کل ہم پٹ پز اس یت آخری عشرس ما اس قرآن سے بڑا گہرا تعلق قائم کرنے چھ کوشش کریں اچھن تعلق صدیوں سے ہمارا تعلق قرآن مجید کے ساتھ وہ نہیں رہا جو ہونا چاہیے تھا بڑی بدقسمتی کی بات یہ بڑی بدقسمتی بات ہے باقی فروعاتن کلے گئے فروعاتن ہندے سلسلس میں ڈھیر ساری کتابیں ڈھیر ساری کتابیں ڈھیر سارے تنظیمیں اور تحریکیں انجمنی ہیں اگر آج اس دنیا میں کہیں انجمن نہیں ہے کہیں وہ انجمن نہیں ہے اس صدائے حق اس دیواں اس جوڑا اس لوکن اس آخرت کو آخرت یاد اس پاواں انسانس اس وجد یم سے وجد تری اس گسان انسانس تھر اس پیاواں یم سے تن رونگٹ کھڑا اس گسان تھر اس پیاواں انسانس اور ایم سوچی احساس گسان میں خدا کا بندہ ہوں یم کتاب سے انقلاب سوچی ہے قران مجید یت کو توجہات سانن توجہ مرکوز کرن مرکز رود نو قران مجید یم سب آج اس وچان کہ انتشار شکار اچن سنت سنت ہکا ونت فرض ہکا ونت امت اختلافات گومس وجوہات یہ ہے کہ اس دور قران اچھا بیاکھ اک چھ آج چونکہ جمعۃ الوداع جمعہ اک مبارک تو فضیلت وول تو جمعۃ الوداع استن یا جمعہ تو پتہ خاص کرت ماہ رمضان جمعہ استن امیچ فضیلت تو ات مز سن عبادات کمی آئے گھن آن تاکہ اس لبو فرض درہم یہ تو تامت جمعۃ الوداع تعلق شو حدیثن ہن حدیثن ہن انبار یم ساتن اس وشان تو اچن تما اس تیز عظمت کہیں لب نے من از ایک عادت کے سیاست تھا کہ کیج ایک مسلمان اس گسے حقیقی پای آسی کہ میں زندگی گزارنے خاطر سے ز طریقہ اخ گو کلام مجید قران مقدس حدیث سنت رسول صلی اللہ علیہ وسلم تو ایم حوال چھن حدیث اندر کن دی جمعۃ الوداع کا فضیلت بیان کرنے مگر چونکہ عمومی طور چھ جمعہ چ واریہ فضیلت بیان کرد آمد ات کن ماہ رمضان چ فضیلت چھ بیان آمد کر یہ ہسا چھ سید الشہور شہور چھ ونا ریتن یہ ماہ رمضان ہسا چھ تمام ریتن ہوند سردار اتھے کان شامت ون اس سے جمعہ چھ یہ ہسا چھ سید الایام یم زن سہ دوش آسان یم ستن دوہن چھ آسان یہ سردار ماہ رمضان چھ سید الشہور تمام رتن ہون سید امام یہ ہسا چھ جمعہ یمن ایام ہون کہ آسان سردار آسان اور جمعہ چھ واری فضیلت بیان کرم رسول کریم صلی اللہ علیہ وسلم فضیلت چھ یہ دامز بیان کرنا وہ اس وہ ام جمعہ ماہ رمضان اس اندر چھ اندر یہ من چھ خاصی خصیصی من چھ سردار اس مزی سردار یہ چھ چونکہ یہ رت چھ تمام رتن ہون سردار اور آتما پات ترینیا سونیا پانچوں جمعہ ان تم جمعہ چ آگے دوبالا ہو جاتی ہے وہ دوبالا ہو جاتی ہے اور اتما یم ساتن آخ آخری جمعہ چھ اسی ما یا تو اسی لغوی معنی اس ما آخری جمعہ تے ونے تھا کوس ودا چھ ونا اصلی کات الودا کرن تو یہ چھ اچھا سانی کشمیر ما چھ آخری تو روزمت امام صاحب حضرات چھ جمعہ کے خدمت اس ما اسا پرا الودا الودا یا شہر رمضان الودا الفراق وارین جان چھ الودا و السلام و الفراق یا شہر مگر حقیقت اس ما چھ پتہ اس یہ الودا ات رمضان اس کرا اس چھ اعمال صالحان چھٹی کرا تقوی چھ وتی اس سے چھٹی کرا اس کو یہ الودا کی تو یہ جمعۃ الوداع آخری جمعہ یہ آخری جمعہ آسان یہ انسانس چیتس پہ پانا یاد تھے سے لوکن ہوشیار کران خبردار کران اگر تھی گڈنکن دون اشرن ما اور تریمس اشرس ما تھی کوت ہی گئے روزن ذکر توب استغفار رجوع پن پان ہوں تھی یہ تیار کرت کی پن گناہ تو ہوں تھی
اطمینان چھنے گی اطمینان وی باسان کھین جمعہ تو لوگ اخر اخر جمعہ چھ لوگوں نیرن یہ اخر شخص دن وتو گھو حس کھڑا بی اخر جمعہ یہ پیغام دا ات پت کن یہ پیغام کہ وتو گھو کھڑا ون اخ زو دہ آسان کن سات اخ دہ آسان ہفتہ تہ ہاں ثت وسو گھو تو کھڑا کریو پنی کمی دور اصل جمت الخری جمک پنی خمی کرو دور مگر اس بدقسمتی جمت الوداع ستی قرآن تنا چھٹی کر قرآن تدبرس تھی چھٹی اچھے مے باسان حلالس چھٹی سنا کر جمت الوداع سی وہ ہسا کور اس دفن جمت الوداع ست امک یہ گھر یہ پیغام آس کہ جمت الوداع آخری جمعہ آخری موقع بیچ یہ پیغام تہ یہ جمت الوداع انسانس دیوان کہ جو کتاب آپ کو دی گئی تھی قرآن مجید کی صورت میں اس کو مضبوطی کے ساتھ تھام لینا اور اس کے اندر تدبر کرنا پنن زندگی ہوں اس گائیڈ چی چے رہنما صبح نجن کتاب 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 قرآن مجید بے جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم یعنی ژے گھسی نہ کنیکشن کنیکشن تعلق گھسی نہ چھنن خدا مضبوطی اس تعلق سے رمضانس مو سے یہ تعلق گھسی چے کہن دیتا آخری لمحہ یم پروگرام تہند طرف یہ آخری جمعہ جمعۃ الوداع یتھ ونو تہند طرف اس رہنمائی خاطر کیا میسیج اس کیا پیغام اس سان ناظرین خاطر تو اس میانہ خاطر یہ میسیج ام خود بڑ میسیج ہک نہ دت کہین میانہ خاطر یہ میسیج یت پور فتن دورس من آشوب دورس من چپر فسق و فجور گناہ گری ظلم و جور چورو طرف دل کرہن مازس کھنج گسان عالم انسانیت انسان وچان عالم انسانیت حوال کل ہم پڑ سو مسلم استن غیر مسلم استن انسان انسانیت حاول انسانیت کتت وزم تو ام خاطر یہ پیغام دوں بہ ہک پنن کا مخصوص پیغام دت کہین اس عالم انسانیت انسانیتس آز حالت یہ حالت اس تم ساتن یم ساتن رسول کریم صلی اللہ علیہ وسلم مکہ میں مبوس سپدائے یہ حالت اس اور یم خود تہ بدتر حالات زندہ کور آس دفن یہ کرنے مطلب ونکس اس وچان تمو دم حالات میں اک صدا سو گو یہ قرآن مجید آلو دتک مختلف صورتن میں کہیں الحمد للہ رب العالمین کہیں الحمد للہ الذی انزل علی عبده الکتاب کن کل اوہی الی انہ استمع نفر من الجن فقالوا انا سمینا قرآنا عجبا مکہ کس دورس میں تمہیں یہ پیغام میون قرآن نوجوان یہ پیغام تمام لکن قرآن کرن رجوع ام مطابق گزار زندگی سٹھا سٹھا شکر گزار سٹھا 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 معنی خیز کہت اس یت مز اس تہ کہ رہنمائی گئی تو اللہ تعالیٰ سندس بارگاہس مز کرو اس یہ دعا کہ یم اس یتھ کم کہ پر ذکر کر یہ گھن اس قبول تو ات پہ عمل گھن اس کرن اس ان شاء اللہ الرحمٰن سانہ طرف سٹھا سٹھا شکر گزار تہد اس امید کہ ناظرین آز اس معنی خز کت کر ام نش رٹو اس کی رہنمائی ان شاء اللہ الرحمٰن ازکس دیو اس اجازت اللہ حافظ.